فبأي آلاء ربكما تكذبان رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسه جون مشابه دل جنت سرا غانا پر غانا اخلاقی چه حقیقی جون تیر کڑو غانا پر غانا اخلاقی چه حقیقی جون تیر کڑو حسین وچی کڑو جپال علمیت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسه جون مشابه دل جنت سرا غاڑا پر غاڑا اخلاقی چه حقیقی جون تیر کڑو غاڑا پر غاڑا اخلاقی چه حقیقی جون تیر کڑو حسین وچی کڑو جپال علمیت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا استازانو خیال ضرور قدر هم ضرور دی دا استازانو خیال ضرور قدر هم ضرور دی ضرور دا دیر خپل وکیل شفقت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا د ځان کتاب طالبانو را معشوقا وګڼه د ځان کتاب طالبانو را معشوقا وګڼه سپو ادب پا احترام لسعادت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا رازی چه خواجوندن کڑو تیر لا محبت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دا مدرسی جون مشابه دل جنت سرا دای